إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله. وعلیکم السلام دوستوں، بزرگوں، ساتھیوں، اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا دے بعد اس کے محبوب پاک شہر اولاد کل یتیم رحمت للعالمین احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی بارگاہ اقدس کے اندر درود شریف کا نذرانہ پیش کرنے کے بعد دعا ہے کہ باری تعالی حق بیان کر دی توفیق عطا فرمائے. برادران اسلام، آپ حضرات سامنے اللہ تعالی دی لا ریب عیب کتاب دے وچوں چند کلمات تلاوت فرمائیں. اس کے اندر پروردگار عالم نے انسان دی تخلیق کا مقصد بیان فرمائے کہ اللہ تبارک و تعالی نے جو انسان کو انسان بنائے، جو انسان کو ہی دنیا تے بھیجے، اللہ تعالی نے اپنی پاک کتاب کے اندر این جہان دوتے آون دا مقصد بیان فرمائے. کیا انسان تے کو این جہان دوتے جو بھیجے، این زمین دوتے جو تے کو بھیجے، این دا مقصد کیا ہے اور تو کیرے مقاصد جو لگا ہوئے، آون دا کام کیا ہے اور تو کیرے کمیں اندر لگا ہوئے. تو رب نے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. فرمائے انسانے تے جننے کو اساں اپنی عبادت واسطے بنائے. اللہ تعالیٰ کی مخلوقات بے شمار ہے، کم و بیش 18,000 تک مخلوقات ہیں، جن وچوں ایک انسان ہے. 18,000 مخلوقات کا قسم ہیں. 18,000 جو رب نے مخلوقات بنائی ہیں، جانورن، چرندن، پرندن، کیڑے مکوڑے، جو تمام جو 18,000 قسم ہیں. 18,000 اور 18,000 کے وچوں رب نے احسان فرمائے انسان دے اتے. سارے اتے رب نے احسان عظیم فرمائے. رب نے 18,000 کے وچوں سب انسان بنائے. یہ رب دا احسان ہے یا نہیں؟ رب دا احسان ہے. اگر رب چاہے آتے کو میں کو حیوان بھی بنا سکتا ہے، جانور تو میں بال سکتے ہاں سے، کیونکہ وہ بھی مخلوق ہے، اصل بھی مخلوق ہے. تو 18,000 مخلوقات وچوں رب جو چاہے یا وہ بنا سکتا ہے. اندے جو کوئی پوچھنے والا کوئی نہیں. ہن کتا ہے، کتے کو رب نے بنایا، کتے کا کیا قصور ہے اس نے کتا بنایا گیا؟ تیرے میری کیا بھلائیت ہے کو میں کو انسان بنایا گیا؟ تینا میرے بھی یہ اللہ تعالیٰ دے احسانات ہیں. اس نے کتا بنایا تے کو میں کو انسان بنائے. یہ رب دا پہلا احسان ہے. حضرت سیدنا موسیٰ علیہ السلام دا حضور ہوئے، راستے دے وچ کتا آ گئے. کیا آ گئے؟ کتا آ گئے. تو موسیٰ علیہ السلام دے صحابہ بھی نال ہیں. سیدنا موسیٰ کلیم اللہ، اللہ تعالیٰ دا بہوئی محبوب نبی ہے. کتے اگو ان کے راستہ روکے، کتے نال ہم کلامی ہوئی ہے. کتے کلام کیتے، آپ نے اس نال کلام کیتے، اس نے آپ نال کلام کیتے. تو کتے نے موسیٰ علیہ السلام کے نے ایک سوال کیتے. کیا ہے کلیم اللہ؟ تو اللہ تعالیٰ کا نبی ہیں، رسول ہیں، میں کوئی سوال کا جواب دے.
کہ رب نے تے کو انسان کیوں بنائے تے میں کو کتا کیوں بنائے، تے کو انسان کیوں بنائے، میں نے کتا کیوں بنائے۔ تو موسیٰ علیہ السلام اس سوال سن کے حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے اکھیں چوں نیر آ گئی۔ تو موسیٰ علیہ السلام تھوڑی دیر توقف دے بعد آپ نے جواب دیتے، رب دی قدرت ہے کہ رب نے مینوں انسان بنائے تینوں کتا بنائے، اس کی قدرت ہے، رب دا شکر ہے۔ تو کتا آکھن لگے اے کلیم اللہ، وہ کیری نیکی ہے، کیری بھلائی ہے جیری تسا جمن تو پہلے کیتی ہے، جن سبب تسا انسان بنے ہو، اور میری کیری خطا ہے جمن تو پہلے جو میں خطا کیتے جن سبب میں کتا بنا۔ تو موسیٰ علیہ السلام جس وقت اس طرح دے سوالات سنن کتے کنے، وہ کیری تھوڑی نیکی ہے جیری تسا جمن تو پہلے کیتے جن سبب رب نے تو انسان بنائے، اور میرا کیرا گناہ ہے میرے جمن تو پہلے میں گناہ کیرا کیتے کہ میں کو رب نے کتا بنا چھوڑے۔ تو موسیٰ علیہ السلام رب دی بارگاہ کے اندر سر نیاز چکا ہے کہ مولا تیرا لاکھ لاکھ احسان ہے، میں جمن تو پہلے کوئی نیکی نہیں کیتی، اس نے جمن تو پہلے کوئی گناہ نہیں کیتا، یہ تیری وانڈے تے میں انسان بنا چھوڑے، اس نے کتا بنا چھوڑے۔ تے اللہ تبارک و تعالیٰ دے احسان ہے جو کتے نے حضرت موسیٰ علیہ السلام کو یاد دلوائے کہ اللہ تبارک و تعالیٰ دا لاکھ احسان ہے۔ 18,000 مخلوقات دے وچوں تے کو تے میں کو افضل المخلوقات لقب عطا فرمائے، انسان بنا چھوڑے۔ 18,000 دا قسم مخلوقات تھا، انہیں دے وچوں رب دا بڑا احسان عظیم ہے تے کو میں کو اس نے انسان دی شکل عطا فرما چھوڑی ہے۔ تو پوری زندگی اگر اس دا بھی شکر ادا کریں تا رہے تیرے کو شکر ادا نہیں ہوتا، یاد رکھیں۔ وہ چاہے تو تے کو میں کو کتا ہی بنا سکتا ہے، کوئی دوجی جانور دی قسم بھی بنا سکتا ہے۔ تو رب دا احسان منیا کر، پھر شکرانے دے طور پہ سر نیاز جھکا کے ان عبادت بھی کیتی کر کہ مولا تیرا لاکھ لاکھ احسان ہے۔ تو دوجا رب دا احسان کہ انسان دے وچ پھر مختلف اپنے مذہب بنائیں، کوئی مسلمان ہے، کوئی سکھ ہے، کوئی یہودی ہے، کوئی نصرانی ہے، کوئی بتوں کی پوجا کرنے والا ہے، کوئی درخت کے سامنے سر جھکے ہی کھڑے، کوئی پتھر کے سامنے سر جھکے ہی کھڑے، کوئی اگ کی پوجا پیا کرے اگ نے خدا منی کھڑے، کوئی ستارے کی پوجا ہے، کوئی سورج کی چاند کی پوجا ہے چلے۔ تو مذہب مختلف قسم کے مذہب بنا کیٹیگریاں بنائیں۔ تو رب دا دوجا احسان عظیم تیرے مت اے ہے کہ رب نے مسلمان بنا، یہ بھی رب دا احسان سمجھی۔ اگر تو تے میں مسلمان دے گھر جمی ہیں تو تو میں ہندو دے گھر بھی جم سکتے ہیں، اگر رب چاہی آ تو میں ہندو دے گھر بھی جم سکتے ہیں، سکھ دے گھر بھی جم سکتے، کسی کافر دے گھر جم سکتے ہیں کہ رب تے یہ بھی شکر ادا کریں تا رہ گیا کر کہ مولا تو ہمیں کوئی اسلام والے گھر دے اندر جگہ عطا فرمائی ہے۔ کل ہی چاہتے بھائی کہ یہ چیزاں سوچا کرو، پھر تسوں رب دی خدائی تو چنگا یقین تھی سی، پھر نماز نہ چھٹ سی۔ جس وقت یہ چیزیں کو سوچے سو نا انشاءاللہ کل ہی جگہ ہوتے بھائی کہ ہر بندہ پریشان ہے نا کہ رب نے کیا دیتے سب، بھائی تو غریب ہے، غربت ہے، میرا بھی رب نے تو بڑی قیمت عطا فرمائی ہے۔ اللہ تعالیٰ نے تے کو قیمتی بڑھائے لیکن تو میں آپ نے قیمت آپ نہیں کرتے، تو میں غریب ہمیں کیا ہے، یہ رب نے جی آنکھ عطا کی تھی، یہی آنکھ کوئی بندہ تینوں لاکھ دے بھی کیا آپ کو کٹ دے سے، کوئی بندہ تینوں آفر کرے میں لاکھ دینا میں کو آنکھ کٹھا دے سے، کوئی عقل مند صاحب شعور بندہ اس طرح نہ کرے سے۔ تے رب نے مفت عطا کی تھی ہے نا، اگر خدا نہ خواستہ ہی خراب ہو گئے پھر کیا ہوں گے، ہزاریں دے ہزار لکھیں دے لکھ ڈاکٹر کو آپریشن لگ دے، پھر اوہے جی آنکھ نہیں ملتی جی رب نے مفت عطا کی تھی، لکھیں دے لکھ لگ گئے اوہے جیاں گڑتا بلا نہیں ملتا جنہا رب نے مفت عطا کی تحاوی، اوہے جیاں پیتا والا نہیں ملتا جنہا رب نے مفت عطا کی تحاوی، اوہے جیاں دل نہیں ملتا جو رب نے مفت عطا کی تحاوی، اوہے جیاں ہاتھ پیر کوئی بھی چیز نہیں ملتی اگر خراب ہو جائے جو رب نے تے کو مفت عطا کی تھی۔ پیرے کنے گھن کے سر تک پورے جسم تک توجہ کر کے دیکھ، غور و فکر کر کے دیکھ رب نے کتنا کتنا نعمت تیرے میرے جسم دے اندر رکھ چوڑن، اندے بدلے
کچھ نہیں منگیا، مفت عطا کیتے، صرف یہ فرمائے کہ اے انسان میں سب کچھ تیرے واسطے بنائے، سب احسانات تیرے اتنے بنائے، لیکن انہیں بدلہ کیا ہے، تو میری عبادت چلا گا، عبادت کی تھی کر، تاکہ سر کنے گھن کے پیرے تک جو رب نے مفت جسم عطا کیتے انہیں شکرانہ ادا ہوتا رہے بنے، جس وقت اس کا شکرانہ ادا ہوتا رہے سی لئن شکرتم لازیدنکم، فرمائے تو سب میرے احسانات کا شکر ادا کریں دے رہے ونجو میں نعمت کے اندر مزید اضافہ فرمائی رہا سکتا، کم ہی نہ کرے سکتا۔ پھر شکر کرن نہ کرن کے اندر فرق، اگر تو میں شکر نہ بھی کروں پھر بھی انہیں تسبیح کرن والی مخلوقات ہے پئی، انہاں ذکر ویسے بلند ہے، 18,000 مخلوقات انہاں ذکر خیر کریں دی پئی ہے، فرشتے دی لشکر اللہ تعالیٰ دا ذکر خیر کریں دی پئی ہے، زمین دا ہے خاک دا ذرہ ذرہ، پانی دا ہے قطرہ قطرہ، درختیں دے پتے پتے، ہر ایک اللہ تعالیٰ دے ذکر مشغول ہیں، یعنی زمین و آسمان جو کچھ ہے رب خود فرمینے جو کچھ زمین دے اندر ہے جو کچھ آسمان دے اندر وہ اللہ تعالیٰ دی تسبیح چ لگا، اللہ تعالیٰ دے خود فرمان ہے۔ پھر تیرے میرے واسطے کیوں حکم ہے؟ این واسطے حکم ہے کہ انسان تے کو جس مقصد کی خاطر بھیجا ہمیں اشرف المخلوقات تاج تے کو عطا کیتے، باقی 18,000 مخلوقات تیرے بعد ہیں، سب تو افضل تے کو انسان بنائے، افضلیت کا تاج تیرے ہوتے عطا کیتے، تو سارے دا بادشاہ ہے، سارے تیرے محکوم ہیں، تو سارے دا حاکم ہیں، لیکن انہیں بدل ہے وما خلقت الجن والانس الا لیعبدون، فرمایا انسان تے جن کو صرف اور صرف اپنی عبادت واسطے بنائے، اپنی عبادت واسطے بنا چھوڑے، تو پروردگار عالم دا احسان ہے۔ پھر تو تے میں دیکھوں کہ اللہ تعالی نے جو احسان فرمائے انسان بنائے، پھر انسان دے بعد مسلمان بنائے، پھر اگلا احسان کیا فرمائے، پھر مسلمان دے گروہ بنائے، مسلمانے دے بھی مختلف کیٹیگری دے گروہ ہے، کوئی منن والے کوئی نہ منن والے، اور آپ نے یہ بھی خصوصی کرم فرمائے پھر منن والے دے وچوں بنائے۔ اور پھر اگلا بڑا سب تو عظیم احسان ہے کہ حضرت آدم علیہ السلام تو گھن کے سرکار دی ذات تک 1,24,000 کم بیش نبی رسول ہوزن، چاہیت کہیں دوجہ رسول نبی دی امتی بنا سکتا ہے، پروردگار آپ نے احسان عظیم فرمائے اپنے حبیب دا امتی بنا چھوڑے۔ اگر پوری زندگی تو انہاں بھی شکر ادا کریں دا رہے مجھے جو نسبت ہے سرکار والی انہاں بھی شکر ادا نہیں کر سکتا، یہ سرکار والی نسبت تینوں میں پتہ اس وقت سے آج تک پتہ نہیں، اصل دنیا کے اندر اتنا مشغول ہو چکے ہیں، اتنے مشغول ہو چکے ہیں، اپنی آمد دا مقصد ہی بھول چکے ہیں، سرکار نال جو نسبت ہے اس بھی بالکل بھول چکے ہیں، بالکل ہی بھول چکے ہیں۔ قیامت والے جھاڑے پھر پتہ چل سی کہ نسبت رب کیا لاجا عطا فرمے دے۔ حدیث پاک چاہنے یہ امت سب امتیں دے آخرے میں چاہیے 1,24,000 کو میں جی میں نبی گزرے اتنا امتہ بھی گزر گا نا، 1,24,000 امتہ بھی گزر گا، سارے کنے گزر پہلے گا، لیکن جس وقت بہشت دی واریا سی جنت دی داخلے دی واریا سی جو امت سب تو آخر دنیا چ آئی ہے جنت وچ نبی دے صدقے سب تو پہلے پئی ویندی ہو سکتی۔ کیا تیرے میرے اعمال اچھے ہیں؟ نیکوکار زیادہ ہیں؟ تیرے میرے اعمال اچھے نہیں، نیکوکار نہیں، صرف لجپال مدنی دا منہ ہے۔ سب نبیوں تو پہلے میرا نبی جنت وچ ویسی اور سب امتیں تو پہلے میرے نبی دی امت جنت وچ پئی ویندی۔ یہ محبوب علیہ السلام دی یہ نسبت ہے، یہ احسان دے شکر بھی ادا کریں تے رہے گی کر محبوب دی ذات تے کثرت نال درود شریف پڑھتا رہے گی، اگر تسمیہ پڑھیا کر۔ پھر کریم آقا علیہ السلام نے فرمایا من صلی علیہ عشرا صلی اللہ علیہ، میرے کریم آقا علیہ السلام من صلی علیہ واحد صلی اللہ علیہ عشرا، جڑا بندہ میرے اتنے ایک درود پڑھے اللہ تعالیٰ انہوں تے 10 رحمتاں نازل فرما دے۔ سرکار تو درود کتنے پڑھیں؟ ایک تھوڑا بھی نہیں کریں جب صلی اللہ علیہ وآلہ وسلم مختصر ایک درود شریف سے پڑھیں، فرمایا اللہ تعالیٰ انہیں 10 رحمتاں بھی نازل فرمے سی، ایک دے بدلے 10 انہیں گناہ بھی معاف فرمانے سی، 10 درجات بھی اللہ تعالیٰ بلند فرمانے سی۔ کتنا بڑا انعام ہے، 10 درجات بھی بلند
ڈاہ رحمتیں دا نزول پہ تھے ڈاہ نیکیاں پہ ملن اور ڈاہ گناہ بھی معاف تھے سرکار تے ایک دفعہ درود شریف پڑھن دے دا کریم نے فرمائے کہ قیامت والے جہاڑے جو مشکل گھڑی ہو سی نفسا نفسی دا عالم ہو سی ہر بندے کو اپنی پریشانی ہو سی دنیا دے وچ تاں قریبی رشتہ دارے واسطے جان قربان کرنے دے دعوے کرتے ہیں کہ جان قربان قریبی رشتہ دار کو کوئی بھی نقصان کو جان دینے واسطے تیار ہے لیکن وہ جہاڑا ایسا ہو سی قریبی تو قریبی رشتہ ہے ماں تے اولاد تا والدین تے اولاد تا وہ بھی ایک کو چھوڑ گئے اس کو یاد رکھ ہر ایک نفسی نفسی میری جان دی سب اندھیرے دے سورج ہو سی قیامت والا جہاڑا ہو سی سب اندھیرے تے سورج اتنا ہو سی سخت ہو سی جنہیں تصور بھی نہیں کیا سکتا کتنی سخت شدید کرنی ہو سی حدیث پاک دانے کوئی بندہ اٹھنے تک شرابور اسی پسیدے سے کوئی گورے تک کوئی ناف تک فرمائے کوئی گچی تک فرمائے کوئی تو پسینے کے اندر بالکل لت پت ہو سی اتنا بڑا پسینہ ہو سی اس مشکل گھڑی کے اندر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے کہ اس مشکل جہاڑے کے اندر میرے کریم نے فرمائے سب تو زیادہ قریب وہ بندہ میرے ہو سی سب تو زیادہ قریب وہ بندہ میرے ہو سی جڑا دنیا دے وچ سب تو زیادہ درود شریف پڑھ اتنا مشکل جہاڑے سرکار نے انہاں حل پہلے فرما چھوڑے اور حضور دے جڑا قریب ہو سی حضور دا مقام کیا ہو سی رب نے جو محبوب مقام عطا فرمائے سب تو بلند مقام ہونے آقا علیہ الصلوۃ والسلام کو سب تو زیادہ بلند مقام اللہ تعالیٰ نے عطا فرماؤنے مقام محبوب رب نے عطا فرماؤنے عزت والا مقام عطا فرمائے دنیا کے اندر جرا کثرت نال میری ذات درود شریف پڑھسی قیامت والے جاڑے وہ سب تو زیادہ میرے قریب ہو سی تو جرا سب تو زیادہ قریب ہو سی وہ عذاب کرنے بھی بچ سی یار اس مشکل گھڑی کے اندر اگر بچنا چاہتے ہو تو محبوب کی ذات کثرت نہ درود شریف بھی پڑھتے رہے گا اپنی زندگی کے مقصد کو انسان نہ بھول اللہ تعالیٰ دا پاک قرآن جھنجھوڑتے خطاب کیا کریں دے یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے انسان جس رب کریم نے تینوں پیدا فرمایا ہے اس رب کریم نے کہڑی چیز تے دور کر گئی ہے رب تب انداز دیکھو پیار بھرا خطاب دیکھو انسان کو جھنجھوڑ کے خطاب کیا ہوں دے یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے انسان تے کو کیری چیز اپنے رب نے دور کر گئی ہے تیرا رب تو وہ ہے الکریم جرا کریم ہے الذی خلقک فسواک فرمائے تیرا رب تو وہ ہے چاہتے کو جان عطا کیتی ہے زندگی عطا کیتی ہے دیکھو اپنی قدرت ہتھیں دے نالو رب قدوس نے بنائے سب کچھ عطا کیتے ہو تیرا خالق مالک رازق سب چیز دا تیرا مالک ہوئے رازق ہوئے خالق ہوئے اس کے باوجود بھی شیطان تینوں دھوکے چ رکھی بیٹھا کہ جس رب نے تینوں بنائے پھر اس کا احسان کیوں نہیں منتا وہ حکم نے واقعی الصلاۃ و آتوا الزکوٰۃ آ انسان نماز قائم کی تھی کر زکوٰۃ ادا کی تھی کر وہ رب جس نے زندگی عطا کی تھی یہ موت بھی عطا کرو جس نے زندگی عطا کی تھی موت نہیں ہوئی عطا کرنی ہے انسان وہ حکم پیا نے واقعی الصلاۃ نماز قائم کرتے کو میرے کو نماز دا وقت ہی نہیں ملتا زندگی دے اندر تو تے میں اتنے اپنے آپ کو مصروف کر چھوڑے زندگی دے کمے کنے صرف موت بچا سکتی ہے باقی ٹائم اتنا اپنے آپ کو زندگی دے کمے چ مصروف کر چھوڑے نا سب کو نماز دا ہی وقت نہیں ملتا ذرا خود سوچ بعض بندے نے بھائی یہ کام نہ کرے سے کام رہ گئے سے ذرا تصور کر جرا تو کام میں لگا ہوئے اگر موت آپنی پھر کون کرے سے تیری جات اور دنیا دے کام تھی دے رہے ویسی یہ ایک شیطان فطور دی ویکھڑے ذہن دے اندر کہ میں کام نہ کرے سا تو میری زندگی رہ ویسی میرے معاملات رہ ویسن دنیا جو معاملات وہ رہ ویسن دنیا دے معاملات بالکل نہیں رہتے دنیا چل سی پئی دنیا کرا تو چلتی پئی ہے تو کوئی نہ اسے چلتی پئی آئی سمجھ دنیا چلتی پئی اور قیامت تک چلتی راسی ابو البشر سب تو پہلے انسان حضرت آدم علیہ السلام انہیں کنے دورت کنے گھن کے رکھ 1
24,000 कम बेश नबी रसूल वो दुनिया चलती पई है, याद रखिए दुनिया के काम भी चलते पान, लेकिन इंसान आने पान तो जाने पान, आने पान तो जाने पान। इंसान दुनिया के कमे को छोड़ जिस वक्त रब के घर के विचों हय्या अलल सलाह हय्या अलल फलाह दी सदा बुलंद थी वे, दुनिया के सारे कमे को पीछे कर दिता कर जिंदगी के मकसद को सामने रखा कर। तू मैं अपनी ज़िंदगी के मकसद को तू कांदारी बनाई खड़े हैं, ज़िंदगी के मकसद को तू मैं मजदूरी बनाई खड़े, या दुनिया तो कोई भी काम है जिन्हें बदले असर रिस्क कमाते हैं, दुनिया इस ज़िंदगी का ये मकसद नहीं, ये शैतान सा मकसद खा लेते। रब रहमान ने तो मकसद ही वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून, फरमाया इंसान है तो जिन्ने को ज़मीन ते सिर ई खातिर बनाए तो मेरी इबादत करन, बस क्या करन, इबादत करन। बाकी ज़िंदगी गुजारन वास्ते मुआमलात करन, एक ऐसे मुआमलात ना हों जो इबादत करने दूर कर देने। वह इंसान अल्लाह ताला ने तय को जो ज़िंदगी अता की थी है, उसके बाद फिर मौत भी है। हर नफ्स ने मौत का ज़ायका चखने, कुल्लु नफ्सिन ज़ायक़तुल मौत। रब्बे कुदूस का कुरान खिताब दिया फरमाए कि हर एक मौत का ज़ायका चखने, जो ही आए जिसनों सा मिले, जिसने जिंदगी अख खोलिए दुनिया के अंदर 18,000 मखलूक़ात, तमाम मखलूक़ात खालिक हिको है, 18,000 मखलूक़ात का किस्मा, तो मैं 18,000 मखलूक़ात सारे ने मौत का ज़ायका चखने, ये नहीं कि सिर्फ इंसान ने चखने, जिन ने चखने, 18,000 मखलूक़ात ने मौत का ज़ायका चखने। जिस वक्त देखो तो मैं कोई पुख्ता तसव्वुर हो वैसी ना कि वाकई ताए ते मैं मौत का ज़ायका चखने, फिर इंशाअल्लाह नमाज कज़ा ना उसे याद रखें। असा सुनते हैं खुतबे के अंदर, कुलखानी के अंदर, नमाज जनाजा दे कोई मौलवी से बयान कर लेने कि कुल्लु नफ्सिन ज़ायक़तुल मौत, ई कान कने सुन के ई कान कने कर के फिर बोल रहे हैं उहे तक सब डर लेने जे तक मैया सारे कंधे के उत्ते सवार होती, जनाजा सारे कंधे के उत्ते सवार होने से उहे तो मौत सब याद होती है। या ज़्यादा तो ज़्यादा उसमें कब्रिस्तान दफनावन के बाद तड्डे ते बांधे हैं, तड्डे ते भी किस्मत आने को याद होती है, फिर दुनिया का गुफ्तगू थनी शुरू हो गई। तो कब्रिस्तान तक जिस वक्त तक जनाजे को पहुँचने हैं, ज़्यादा तो ज़्यादा तय कुते मैत को मौत से कब्र तक उन्हें याद आती है। कब्रिस्तान पहुँचने के बावजूद भी चंद बंदे तदफीन पाए करें देने, लेकिन बकिया जो बैठे वो दुनियावी मशागल में मसरूफ़ होने, दुनिया के कारोबार, दुनिया के लेन देन का गुफ्तगू शुरू होने। इतना तो मैं मौत को भूल चुके हैं। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ऐ मेरा उम्मती, अगर तू चाह दे कि अपनी ज़िंदगी के मकसद को मैं हासिल करा, फरमाया मौत को कसरत नाल याद किया कर। ये मौत एक वाहिद चीज़ है जो इंसान को दुनिया की तमाम ख्वाहिशात को दूर करके रख देती है। मौला अली से फरमाया, अल मौत बाबुन, मौत एक ऐसा दरवाज़ा है, कुल्लु अहदिन दाखिलुहा, फरमाए हर एक ने इन्हें चो गुजर के बनने। रब ने मौत एक ऐसा दरवाज़ा बनाए, हर एक ने इसके विचों गुजर के बजने। तुझे फरमाते ने फरमाया मौत कदम कुल्लु अहदिन का शारिबुहा, फरमाए मौत एक ऐसा प्याला है, ऐसा जाम है, हर एक ने इसको पीना ज़रूर है, हर एक ने इसको पीना ज़रूर है। कुरान और हदीस का मुताला करके देख, मौत का पुख्ता तस्वर मिलने की, मौत एक ऐसा जाम है, ऐसा दरवाज़ा है, हर एक ने गुजरने, ऐसा जाम है, हर एक ने पीवने। जिस वक्त पीवने तो फिर उनकी मैं तैयारी क्या की बैठे हैं, उनकी तो तू मैं तैयारी क्या की है। सुबह कने शाम हुई, शाम कने सुबह हुई, जिमें एक जानवर की ज़िंदगी गुजरती पई है। सारी जो 5% लोग ही बड़ी मुश्किल ना रहे नमाज पढ़ते, 5% ही को नहीं पढ़ते। अफसोस का मकाम है, अगर फीसद कट्ठी बने ना अपने अपने घर के 5% लोग भी नहीं नमाज पढ़ते। याद रखो 2% या 3% होसन मुआशरे के अंदर जो पक्के नमाजी हैं, जो 5 वक्त नमाज जमात नाल पढ़ते हैं। तो 96% 95% असा इंसान हो के रब को भूले वदन, नमाजे को भूले वदन, फिर भी इंसान पता कि असा मरना ज़रूर है। अरे जो नौजवान ये ज़िंदगी बा मकसद बना छोड़, जवानी की बात रब को वैसे पसंद है,
زندگی با مقصد بنا چھوڑ شیطان ہر قسم کے جال تیرے سامنے بچھا دیتن، ہر قسم کی برائی تیرے ہاتھ چ رکھ دیتی، ہر قسم کی برائی تیرے ہاتھ چ رکھ دیتی، لیکن افضل انسان وہ ہے، افضل نوجوان وہ ہے کہ جرا انہیں گناہ کنے بچ کے رب دے راہ چی آ گئے۔ اگر نیک انسان دیکھنے، نیک نوجوان دیکھنے تو وہ ہے جی کو نماز دی ٹینشن ہوتی، ایک نماز کے گھن کی دوسری نماز تک جو ہی آسان ہوئے کہ نماز دی ٹینشن ہوتی ہے، نماز دی وچ آویں دے اللہ تبارک و تعالیٰ کو اس نوجوان دے میں بہت زیادہ محبت اور پیار ہے، حتیٰ کہ اتنا پیار اور محبت ہے، فرمائے او نوجوان جرا جوانی دی حالت رب دی عبادت وچ لگ گئے تو فرمائے میرے کریم آقا نے کہ جس وقت کوئی سایہ نہ ہو سی قیامت والے جہاں کوئی سایہ نہ ہو سی، اللہ تبارک و تعالیٰ اس نوجوان کو اپنے عرش عظیم دی سائے تلے جگہ عطا فرمائے سے، کوئی سایہ نہ ہو سی، ہر طرف گرمی شدت ہو سی، سورج کروڑ میل دور کھڑے تھیا، سوا نیزے تے ہو سی اس وقت، فرمائے کوئی سایہ نہ ہو سی، ہر بندہ پریشانی کے اندر ہو سی، فرمائے او نوجوان جرا جوانی دی حالت ایک نمازی بن گئے، جوانی دی حالت نیک وکار بن گئے، فرمائے اون جہاں اللہ تعالیٰ انہوں نے اتنا خوش ہو سی، حکم فرمیشی تو میرے عرش عظیم دے سائے تلے آوانی، اس تو بڑا انعام اور کیا چاہیے۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سب زندگی مقصد کے مطابق گزارنے کی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ سب تمام کو 5 وقت نمازی پڑھا لے، وآخر دعوانا الحمدللہ۔ اللہ اکبر اللہ اکبر۔